الرحيم. لي خمسة أطفئ بها حر الوباء الحاطمة، المصطفى والمرتضى وابناهما والسيدة. يا الله، يا محمد، يا علي، يا سيدة، يا حسن، يا حسين، يا صاحب الزمان، أدركني ولا تهلكني. یا رب العالمین، مجلس عزا قبول فرما۔ اہتمام و انصرام، لنگر نیاز طعام قبول فرما۔ بانیان مجلس دا خرچ اخراجات قبول فرما۔ میرا اللہ، حضرت امام حسین علیہ السلام دی زواری نصیب فرما۔ عقائد حقہ رکھ کے عمل صالح کرݨ دی توفیق عطا فرما۔ امام زمانہ سرکار دا ہݨے ظہور فرما۔ اللهم صل على محمد وآل محمد، عجل فرج آل محمد۔ صلوات۔ مہربانی۔ صلوات نال ویر ہے یا میݙے نال ویر ہے جو؟ صل على محمد۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين والنار للكافرين والمنافقين. الصلاة والسلام على رسوله الكريم أبي القاسم محمد. فوم کونی ہے، کپڑا کوئی، رومال۔ أما بعد، فقد قال سبحانه وتعالى في كتابه المجيد. اے او میں کہ وفرقانه الحميد وقوله الحق. بسم الله الرحمن الرحيم. فالتاليات ذكرا. صلوات۔ اجازت ہے جناب؟ سورہ صافات ہے۔ اللہ دیاں قسماں زمانہ چیندا ہے، اللہ ہی کہیں دیاں تاں چیندا ہے۔ کہیں دیاں چیندا ہے؟ ٻولو۔ رسول دیاں چیندا ہے، آل رسول دیاں چیندا ہے، اہل بیت رسول دیاں چیندا ہے، انہاں دیاں سواریاں دیاں چیندا ہے، انہاں دیاں سواریاں دیاں اداواں دیاں چیندا ہے۔ ہاں، اتھاں جیڑھی قسم چائی سی نا، جے ٻول پوو تاں چائی تہاݙی سی۔ جو آہدے فالتالیات ذکرا، بسم اللہ۔ اللہ آہدے میکوں ذکر تلاوت کرݨ آلاں دی قسم۔ میکوں ذکر تلاوت کرݨ آلاں دی قسم۔ ایہو ذکر میکوں ڳول ݙیو جو میں وی تلاوت کراں تے تساں ہی کرو۔ جے تہاݙے کول کوئی تعارف ہے تاں تساں ڈھیر ہو، میں کلھا ہاں۔ نہیں تاں جو میݙے کول ہے میں ݙسینا۔ تفسیر عیاشی، فرمان مخبر صادق دا، جیڑھا آل محمد اچوں ہی صادق مشہور و معروف ہے۔ پچھا ڳیا، اے ذکر کیا ہے؟ فرمایا، ذکر اللہ ولایت علی ابن ابی طالب۔ ذکر علی ہے۔ علی علیہ السلام دی ولایت ذکر ہے۔ اللہ آہدے جیڑھے علی علی کرینن، میکوں انہاں دی قسم۔ جبکہ پورے قرآن وچ اللہ کہیں نمازی دی قسم نہیں چائی، اے نہیں سی آکھا جیڑھے نماز پڑھدن میکوں انہاں دی قسم۔ نہیں سی آکھا جیڑھے قرآن پڑھدن میکوں انہاں دی قسم، نہیں سی آکھا۔ کیونکہ اللہ ڄاݨدا ہا نماز مومن ہی پڑھدے، منافق ہی پڑھدے۔ قرآن مومن ہی پڑھدے، منافق ہی پڑھدے۔ علی علی۔ بہت شکریہ۔ وت اے ہر کہیں کوں پچدا نہیں۔ انہا لکبیرۃ الا علی الخاشعین، خاشعین کے علاوہ باقی سب پر یہ گراں ہے۔ علی علی۔ وت اللہ ایندا ذکر ہی کیتا ہے۔ وَإِذَا ذُكِرَ اللَّهُ وَحْدَهُ اشْمَأَزَّتْ قُلُوبُ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ وَإِذَا ذُكِرَ الَّذِينَ مِن دُونِهِ إِذَا هُمْ يَسْتَبْشِرُونَ۔ اللہ آہدے تہاکوں کیا تھی ڳئے؟ غیراں دا ذکر تھیوے تے خوش تھیندے ہو، جتھاں میݙا اپݨا ذکر ہووے۔ اتھاں تہاݙے دل کڑھن لڳ ویندن۔ وت پیغمبر اسلام اس آیت کوں سامݨے رکھ کے ہک فرمان جاری کیتا۔ پئے فرمیندن، او تہاکوں کیا تھی ڳئے؟ میں ابراہیم دا ذکر کراں، آل ابراہیم دا ذکر کراں، تہاݙے چہرے کھل ویندن۔ میں علی دی ڳالھ چا چھیڑاں۔ نہ، اڳوں جملے ہن۔ سرکار فرمیندن کہ تہاݙی حالت اے تھی ویندی ہے جیویں تہاݙی اکھ اچ کہیں انار دا داݨہ نچوڑ چھوڑے۔ اے تہاکوں نمازاں تے ماݨ ہے جیڑھیاں میݙے پچھوں پڑھیاں وے، روزاں تے ماݨ ہے، حج تے ماݨ ہے۔ اللہ دی عدالت اچ اگر کوئی بندہ 70 نبیاں دے اعمال برابر عمل گھن ونڄے نا، ہک علی دی ولایت نہ ہوئی، اللہ یکے عمل چا کے منہ تے مریسی۔ علی نہ ہووے تاں عمل کمے۔ وقدمنا الی ما عملوا من عمل فجعلناہ ہباء منثورا۔ ہم ان کے اعمال کی طرف دیکھیں گے، راکھ بنا کے اڑا دیں گے۔ جے راکھ بݨواوݨا ای اعمال کوں تاں وت علی نہ پڑھ۔ جے سونا بݨاوݨا ای، تھک تو نہیں پئے میرے احباب؟ یا ویلتی لیتنی لم اتخذ فلانا خلیلا لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی وکان الشیطان للانسان خذولا۔ بندے اتھاں ونڄ کے پٹیندے کھڑے ہوسن، ہائے ساݙی خرابی، ہائے ساݙی بربادی، کاش میں فلاݨے فلاݨے کوں دوست نہ بݨایا ہوندا۔ کیوں میں اینکوں دوست بݨائے، ایں میکوں ذکر توں گمراہ کر چھوڑے۔ تو ثابت ہویا ذکر توں کوئی گمراہ کریندئی۔ ذکر توں میں اے وضاحت ہی کیتی ونڄاں، مطلب کوئی بعد وچ آکھے سئیں ذکر توں مراد قرآن ہے، ذکر توں مراد نماز ہے۔ نہیں، قرآن قرآن ہے، اللہ دا ذکر نہیں۔ اللہ دا کلام ہے، ذکر نہیں۔ نماز نماز ہے، اللہ دا ذکر نہیں۔ ݙیواں دلیل؟ وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ، قرآن مشکل میں تھا، ہم نے ذکر کے ذریعے آسان کر دیا۔ یعنی ذکر قرآن دا ہی مشکل کشا ہے۔ نماز نماز ہے، ذکر نہیں۔ إِنَّ الصَّلَاةَ تَنْهَىٰ عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنكَرِ وَلَذِكْرُ اللَّهِ أَكْبَرُ۔ نماز کا کام ہے برائی اور بے حیائی سے روکنا، یہ جو میرا ذکر ہے یہ سب سے بڑا ہے۔ اکبر، اکبر۔ یعنی اعمال دے مقابلے چ میں ایویں چا سمجھاواں، جتھاں 14 سامݨے ہوون، اتھاں اللہ اکبر ہے۔ جتھاں عمل سامݨے ہوون، اتھاں علی اکبر ہے۔ سب سے بڑا، اے اکبر افعل تفضیل دا صیغہ ہے۔ افعل دے وزن تے، یعنی مؤنث فعلا ہے۔ اگر مؤنث ہوندا تاں کبریٰ آہدا، جیویں آکھس أَنَا آيَةُ الْكُبْرَىٰ، آیت مؤنث لفظی ہے۔ ایویں اتھاں پیا آہدے وَلَذِكْرُ اللَّهِ أَكْبَرُ، جیڑھا اللہ دا ذکر ہے نا علی، ساراں توں وݙا ہے۔ ہݨ بندے آکھسن سئیں کوئی نماز ہی گھٹ، بے شک نماز دا اپݨا مقام ہے۔ أَوَّلُ مَا سُئِلَتْ بِهِ النَّاسُ الصَّلَاةُ، إِنْ قُبِلَتْ قُبِلَ مَا سِوَاهَا، إِنْ رُدِّتْ رُدَّ مَا سِوَاهَا۔ پہلے پہلے حشر اچ، محشر اچ نماز دا پچھا ویسی۔ اگر اے قبول تو ٻئے اعمال قبول، اگر اے رد تو سارے اعمال۔ یعنی باقی اعمال دی قبولیت دی مرہون منت نماز ہے۔ نماز دی قبولیت دا دار و مدار ولایت ہے۔ ہݨ متاں کوئی آکھے سئیں، اے تے سئیں ݙیکھو سئیں، نماز دا پہلے پچھا ویسی تے نماز توں وݙی کیڑھی شے ہے؟ اے حدیث ہی سݨ۔ بابا بتول دا آہدے، إِنَّ أَوَّلَ مَا يُسْأَلُ عَنْهُ الْعَبْدُ بَعْدَ مَوْتِهِ شَهَادَةُ أَنْ لَا إِلَهَ إِلَّا اللَّهُ وَأَنَّ مُحَمَّدًا رَسُولُ اللَّهِ وَأَنَّكَ وَلِيُّ الْمُؤْمِنِينَ۔ بتول دا بابا آہدے، نماز دا محشر اچ پچھا ویسی، اوندی توحید، رسول دی رسالت تے علی دی ولایت دا موت توں بعد سب توں پہلے پچھا ویسی۔ نماز واسطے سختی ہے، جیڑھا نہ پڑھے، جیڑھا نہ پڑھے، اوکوں گھروں کڈھ۔ جیڑھا نماز نہ پڑھے، اوکوں گھروں کڈھ۔ جیڑھا علی نہ پڑھے، اوکوں نسل اچوں کڈھ۔ حیدری۔ نماز دے منکر کوں گھروں کڈھویندے، حجت دے منکر کوں نسل اچوں۔ سمجھ آ رہی ہے میری گزارش دی؟ جیڑھا حجت دا منکر ہووے، اوکوں نسل اچوں کڈھویندے۔ تو ذکر اور ہے نماز۔ بندے اتھاں کھڑ کے اے نہ آکھسن جو ایں میکوں نماز توں گمراہ کیتا۔ يَا وَيْلَتَىٰ لَيْتَنِي لَمْ أَتَّخِذْ فُلَانًا خَلِيلًا لَقَدْ أَضَلَّنِي عَنِ الذِّكْرِ بَعْدَ إِذْ جَاءَنِي۔ ایں میکوں ذکر توں گمراہ کیتا، ذکر توں۔ بَعْدَ إِذْ جَاءَنِي، بعد ایندے جو ذکر دا پیغام تاں میݙے کناں تے آیا ہا۔ پیغام۔ ہݨ اتھاں تھوڑا جیہاں جیڑھا نا دقت ہے۔ تھک تاں نہیں میں پئے؟ درود پڑھو محمد و آل محمد۔ پاݨی دے۔ ہک ٻیا ہی پڑھ چھوڑو، عبادت کر چھوڑو۔ ذکر دا پیغام میݙے تئیں آیا ہا۔ ایں گمراہ کیتا۔ کاش میں اینکوں دوست نہ بݨیندا۔ اے میݙے مولا دا فرمان ہے نا کہ قیامت والے ݙیہاڑے میݙے ݙو دشمن ملسن، ہک ٻئے کوں دھکے ݙیسن تے آکھسن، کاش تیݙے میݙے مابین کوئی مشرقین دی دوری ہوندی، توں کہیں ٻئے پاسے ڄما ہوویں ہا۔ میں کہیں ٻئے پاسے ڄما ہوواں ہا، اگر تیݙا میݙا واسطہ نہ ہوندا، میں ذکر توں گمراہ نہ تھیندا۔ ترے ڳالھیں کریسن، ترے ڳالھیں، ترے ڳالھیں، میݙو ݙیکھ، میݙو ݙیکھ۔ اگر تیݙا میݙا واسطہ نہ ہوندا، میں ذکر توں گمراہ نہ تھیندا۔ تیݙا میݙا واسطہ نہ ہوندا، میں ایمان دا انکار نہ کریندا۔ تیݙا میݙا واسطہ نہ ہوندا، میں قرآن دے ہوندیں تاں قرآن کوں نہ چھڑیندا۔ اڳوں میݙا مولا منبر تے ٻہہ کے ٻیٹھا آہدے، جیں ذکر توں گمراہ کیتا ڳئے، او ذکری میں علی ہاں۔ جیں ایمان دا انکار کیتا ڳئے، تہاݙی زندگی ہووے، ایمان ہی میں علی ہاں۔ وت پئے فرمیندن کہ قرآن دے ہوندیں جیں قرآن کوں چھوڑا ڳئے، او قرآن ہی میں۔ تو بھئی، گمراہ بندے کریندے نی علی توں، من تے بھاویں نہ من، بندے علی علیہ السلام توں، میں کسے دا ناں نہیں چیندا، کریندے ہی نہیں۔ میں ناں نہ چیندا، اللہ چائے۔ میں تاں کمزور جیہاں بندہ، میں ݙرداں، سدھی ڳالھ۔ او ݙردا ہے؟ میں ایویں ناں چاواں جا تاں بندے آکھسن، ݙٹھئی، اوہ، سݨئی، علماء دا دشمن۔ اللہ ناں چائے، اللہ کوں کہیں دا ݙر ہے؟ یا ایھا الذین آمنوا ان کثیرا من الاحبار والرہبان لیأکلون اموال الناس بالباطل ویصدون عن سبیل اللہ۔ ایمان والے خبردار، او علماء دی کثیر تعداد او ہے جیڑھی لوگاں دا مال باطل طریقے نال کھا کے انہاں کوں میݙی سبیل توں رکیندی ودی ہے۔ اوئے میں ہݨ آیا ٻیٹھاں، اے ہݨ ادھے گھنٹے بعد میں ٹر ونڄݨے۔ بعد ہی تئیں آکھݨے فلانی ڳالھ غلط، فلانی غلط۔ وستی چ قرآن پیا ہی تاں چاوا۔ اے سورہ توبہ دی آیت نہ ہووے تے تلوں احبار دا ترجمہ علماء نہ ہووے تاں میکوں فیر مار۔ جے اگر میں آیت دا ترجمہ کراں تاں وت وی توں آکھ علماء دا دشمن ہے۔ ہݨ اللہ دا کیا آکھسیں؟ اللہ آکھے نا، اچھا، اللہ اے نہیں آکھا بھئی جیڑھا عالم ہووے او علی دا دشمن ہے۔ اللہ آہدے کثیر، کثیر، کثیر۔ ان کثیرا من الاحبار والرہبان۔ اے ݙو نمبر پیر جیڑھے ودن درویش، اے وی لوگاں دا مال باطل کھاندن۔ اللہ پیا آہدے بھئی، میں تے نہیں پیا آہدا۔ ہیں؟ لیأکلون اموال الناس بالباطل ویصدون عن سبیل اللہ۔ اے انہاں کوں میݙے راہ توں ہٹیندے ودن۔ تھک پئے ہو؟ ہݨ آکھ، اللہ ہی علماء دا دشمن ہے۔ آکھ، آکھ۔ میݙا ایہو قصور ہے، میں آیت دا ترجمہ کریناں۔ تے میں تے کوئی آہدا ٻیٹھاں بھئی جیڑھا علی علیہ السلام توں روک کے نہیں، اوں عالم دا حیا کر۔ رسول دی حدیث ہے، فرمائن، اللہ توں بعد، اللہ توں بعد غیر اللہ واسطے سجدے دی گنجائش ہوندی، میں اپݨی امت کوں حکم ݙیواں ہا، انہاں علماء کوں سجدہ کرو جیڑھے علی دے فضائل بیان کریندن۔ جے عالم علی آلا ہووے تاں اوندا ایݙا احترام ہے، لائق سجدہ ہووݨ دے برابر ہے۔ تے علی آلا نہ ہووے تاں، لا يعذب الله هذا الخلق إلا بذنوب العلماء الذين يكتمون الحق من فضل علي بن أبي طالب وعترته۔ بابا بتول دا آہدے، خلق تے اللہ عذاب بھیجیسی انہاں علماء دے گناہاں دی وجہ توں جیڑھے علی دے فضائل لکیندے ٻیٹھن۔ سارے علماء جو چنڳے نا، وت رسول کوں آکھیا نبی حدیثاں نہ بھیجیا۔ میں تاں جیڑھی حق ہی چاہیے اوہی بیان کر ݙتی ہے، لیکن وچ معیار علی ہے۔ ہاں، پہلے آہدے کہ جیڑھے علی دے فضائل بیان کریندن، سجدے دی گنجائش ہوندی۔ میں امت کوں حکم ݙیواں، انہاں کوں سجدہ کرو، علی علی کرویندے پئن۔ وت آہدے جے عذاب آسی پوری خلق تے تاں انہاں علماء دے گناہ دی وجہ توں، جیڑھے علی دے فضائل لکیندے پئن۔ تھک تاں نہیں پئے جناب؟ علم ہے ݙو قسم دا۔ توں طالب علم ہے؟ طالب علم ہے؟ کتھوں دے؟ آل عمران۔ اتھوں دے؟ ݙو قسم دا علم ہے۔ وَلَقَدِ اخْتَرْنَا عَلَى عِلْمٍ عَلَى الْعَالَمِينَ۔ اللہ آہدے، ہم نے جنہیں چنا، ہم نے جنہیں چنا، ان کے علم کی وجہ سے چنا۔ ہݨ اتھاں مراد آل محمد ہن۔ کیونکہ آل محمد دا چناؤ اللہ کیتے نا۔ وَرَبُّكَ يَخْلُقُ مَا يَشَاءُ وَيَخْتَارُ، خلق بھی اللہ کرتا ہے تو یہ اختیار بھی اللہ کو ہے کہ وہ کسی کو کیا بنائے۔ چݨن دا اختیار ہی اللہ کوں ہے۔ اتھاں ہݨ علم دی وجہ توں اللہ چݨے۔ ٹھیک ہے؟ ٻئے پاسوں پیا آہدے، وَأَضَلَّهُ اللَّهُ عَلَى عِلْمٍ، جن لوگوں پر اللہ نے گمراہی کا حکم لگایا، وہ بھی ان کے علم کی وجہ سے لگایا۔ جن لوگوں پر اللہ نے گمراہی کا حکم لگایا، تو ضروری نہیں کہ بندہ عالم بݨ ونڄے تو ہدایت یافتہ ہے۔ کوئی ڳل ہے تاں کر، ضروری نہیں۔ جئیں کرونا ویکسین ایجاد کیتی ہے، او انگوٹھا چھاپ ہے؟ پڑھا لکھا ہے نا، پوری دنیا دی اکھ ہے بھئی کیڑھا ملک ہے تے کیڑھا محقق ہے تے کیڑھا ڈاکٹر ہے تے کیڑھا پروفیسر ہے جیڑھا کرونا ویکسین بݨیسی، جئیں ایجاد کیتی ہے، او جاہل ہے، ان پڑھ ہے، لا الہ الا اللہ او نہیں پڑھدا۔ ہݨ بندہ کیا آکھے بھئی کرونا ویکسین جو ایجاد کیتی سی، اوہیں کوں حجت الاسلام چا منوں؟ علم اپݨی جاہ تے، معرفت اپݨی جاہ تے۔ کوئی ہک ڳالھ کہیں کوں پڑھاوݨ سکھاوݨ نال کہ بندہ حجت نہیں بݨ ویندا۔ اے تساں دفن کریندے نا نویں مردے۔ اے مسلماناں کوں، انساناں کوں دفناوݨ دا طریقہ اللہ کیندے ذریعے ݙسوائے؟ کیندے ذریعے؟ کاں دے ذریعے۔ ہݨ کاں حجت الاسلام بݨ ڳئے؟ نہیں۔ اس واسطے ساݙے نزدیک معیار علی ہے۔ اساں علی دی وجہ توں کہیں کوں چھڑینے ہیں، کہیں دی وجہ توں علی نہیں چھٹدا۔ ناراض تھی ویسو تاں کتھ تھی ویسے؟ اڳے تھوڑے ہن جیڑھے ناراض ہن۔ او جݙاں علی دی وجہ توں سکے پیو تے رعایت کوئی نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموہا و تجارۃ تخشون کسادہا و مساکن ترضونہا احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ اللہ 10 شئیں کٹھیاں ڳݨین، کٹھیاں۔ اللہ آہدے تہاکوں پیو ݙاݙا، ٻچڑے پوترے، بھرا، بیویاں، جملہ رشتہ دار، مال، تجارت، مکان، اے شئیں تہاکوں اللہ، رسول تے علی دی ولایت توں زیادہ پیاری ہن، تاں وت اوندے عذاب دا انتظار کر۔ سمجھ آ رہی ہے میری گفتگو؟ تھک تو نہیں پئے؟ بابا، اللہ ہدایت دا پیغام کہیں دی زبان توں جاری کراوے، کروا سڳدا ہے۔ ہدایت دا پیغام۔ اتھاں معاملہ اے ہے بھئی اساں علی علیہ السلام دا آکھوں، اڳوں سوال تھیندے سی، کیڑھے درس دا پڑھاؤ ہے؟ کوئی ڈگری رکھدا ہے؟ کوئی نہیں رکھدا۔ اللہ حق دی ڳالھ نبیاں کوں کروائیے پرنداں دے ذریعے۔ حق دی ڳالھ، نصیحت نبیاں کوں کرائی ہے، چیونٹی دے ذریعے کرائی ہے۔ سلیمان بن داؤد دی تلی تے آ ٻیٹھی ہے چیونٹی۔ اللہ دا نبی، کیڑھی شے تے ماݨ ای؟ فرمایا، جیڑھی میری ہوا تے حکومت ہے نا، ایندا ماݨ ہے۔ چیونٹی پئی آہدی ہے سلیمان بن داؤد کوں، تیݙی حکومت ہی تاں ایویں ہوا آلی کار ہے۔ اڄ ہے، کل نہ ہوسی۔ ہݨ اللہ اے ڳالھ سلیمان بن داؤد دے کنیں گھتائی ہے، چیونٹی دے ذریعے۔ ہݨ سلیمان بن داؤد چیونٹی کول پچھیا، توں کیڑھے درس دی پڑھی ہوئی؟ یار، بڑے افسوس دی ڳالھ ہے۔ اللہ حق دی ڳالھ، ہݨ انگوٹھا چھاپ بندن تے لا الہ الا اللہ پڑھدن، پی ایچ ڈی بندہ اوکوں آکھے، توں تاں پڑھا لکھا نہیں، اللہ کیویں ہک ہے؟ نہیں بابا، نہیں۔ ہدایت او جیکوں ݙیوے چا۔ واللہ یہدی من یشاء الی صراط مستقیم۔ جیندے بارے میں چاہواں، اوہی کوں علی ݙیواں۔ او ݙیوے جیکوں ݙیوے، نہ ݙیوے جیکوں نہ ݙیوے۔ چاہوے تاں بھاویں پڑھے لکھے کوں ݙیوے، چاہوے تاں جاہل کوں ݙیوے، امیر کوں ݙیوے، غریب کوں ݙیوے، اوندی اپݨی ونڈ ہے۔ تھک پئے ہو تاں ݙسو چا۔ میرو، پرندے دی ستھ آ ڳئی سلیمان بن داؤد کول۔ او تھوڑا واقعہ لمبا ہے، میں اپݨا جو موضوع نال مربوط ہے، او بیان کراں۔ اوکھا ٻیٹھے چاچا، بس کراں چا۔ پرنداں دی ستھ آ ڳئی، پکھیاں دی، نر مادہ دی۔ او لڑے ودے ہن آپس وچ۔ اے جیویں ہوندا ہے۔ حضرت سلیمان بن داؤد پچھیا، کے رولا ہے تہاݙا؟ او مادہ پئی آہدی ہے، سئیں، اے میݙے نال ٹھیک نہیں، میݙے نال ایندی محبت کوئی نہیں۔ اور مزاج ہی تاں انہاں دے اپݨے ہوندے نا۔ ایندی محبت میݙے نال کوئی نہیں۔ تیݙے کول کے دلیل ہے جو محبت کوئی نہیں؟ ہݨ مادہ پئی آہدی ہے، جے میݙی محبت دل وچ رکھے ہا تاں ٻئے نال تاں نہ کرے ہا۔ پکھی پئی آہدے، پکھی۔ ایہا ڳالھ سݨ کے حضرت سلیمان بن داؤد کئی ݙیہاڑے روندے رہے۔ بھئی پرندہ تھی کے میکوں کیݙا وݙا پیغام ݙے ڳئے۔ بھئی ہک دل اچ ݙو محبتاں نہیں ہوندیاں، ہک ہوندی ہے۔ میں جو اللہ کول دنیا تے اقتدار منگدا رہیاں، ایندا مطلب ہے دل اچ اقتدار دی محبت ہے، رحمان دی تاں نہیں۔ تو ثابت ہویا اللہ حق دی ڳالھ کرائی ہے نا۔ او یار چلو تساں آکھ سڳدے ہو یار اے تاں معصوم ہن، یعنی گناہوں پاک ہن، بے زبان پرندے ہن۔ اللہ حق دی ڳالھ نبی کوں شیطان دے ذریعے کرائی ہے، شیطان دے۔ حضرت نوح دی کشتی کوہ جودی تے ونڄ رکی، پاسے نال ایویں شیطان آ کھڑے۔ مہربانی حضور، شکریہ، لکھ لکھ نوازش، کروڑہا احسان۔ نبی ہکا بکا، کیڑھی ڳالھ دا؟ شیطان پیا آہدے بھئی جیڑھا کم میں کئی سالاں چ کرݨا ہا، تیݙی امت کوں گمراہ کرݨ دا تے جہنم بھیڄݨ دا، میݙے آلا کم ہکے منٹ اچ تیں بد دعا کر کے کر چھوڑے۔ اس واسطے اللہ بعض انبیاء تے برہمی دا اظہار کیتا ہے، اے بد دعا اچ عجلت دی وجہ توں۔ بد دعا اچ عجلت، جیویں حضرت یونس بد دعا کیتی ہئی نا، حضرت یونس مچھلی دے پیٹ اچ رہے تے او 3 ݙینہاں بعد یا 40 ݙینہاں بعد مچھلی اڳل سٹا، کدو دا درخت ہئی، اوندی چھاں تلے گزارا۔ ہک ݙیہاڑے جو نبی ٹرے تے ولے، او درخت سک ڳیا۔ نبی رووݨ لڳ پیا۔ حجاب قدرت اچ آواز آئی، درخت نہ لایا ہاوی، نہ ایکوں کݙاں پاݨی لائی۔ سک ڳئی ہے تاں ارمان ٻیٹھا کریندیں۔ میݙی مخلوق کوں جو بددعا کیتی ہے، اوں ویلے تاں نہ وی سوچا۔ اللہ کوں مخلوق ٻہوں پیاری، لیکن پیاری اوہو ہے جیندا علی نال پیار ہے۔ اے میں چلو تیں ڳالھ کیتی ہے، ڳالھ یاد آ ڳئی ہے۔ بند کریں میں موبائل۔ اے رسول کول ہک عورت آ کھڑی۔ اوں آکھیا، سئیں، اے سچ ہے بھئی اللہ 70 ماواں توں ڈھیر پیار کریندے؟ فرمایا، سچ ہے۔ آہدی، یا رسول اللہ، میں تنور تے روٹیاں لاواں، میں پتر کوں سڄے کھٻے سما ݙینی ہاں، بھئی ایکوں سیک نہ لڳے۔ او کیڑھا 70 ماواں دے نال جتنا پیار کرݨ آلے بھئی جیڑھا بھا اچ سٹا ݙیسی، جہنم بھگا ݙیسی۔ ڳالھ اچ وزن تاں ہے نا۔ اڳوں رسول پیا آہدے، لو اجتمع الناس علی ولایۃ علی ابن ابی طالب لما خلق اللہ النار۔ اوئے تساں علی دی ولایت تے کٹھے تھی ویندے، او جہنم بݨیندا ہی نہ۔ تھک تو نہیں پئے میرے احباب؟ یعنی اللہ ایں شے کوں ناپسندی دا اظہار کیتا ہے بھئی کوئی اوندی مخلوق کوں بددعا کرے۔ اڄ ایویں ہݨ ساݙے دل ایویں تھی ویندن۔ او ݙیکھو سئیں، فلاݨا بندہ کیݙا آل محمد دا دشمن ہے، آل محمد کوں برباد کیوں نہیں پئے کریندے؟ آل محمد خطرناک درجے تک دے کریم ہن۔ خطرناک درجے تک دے۔ ایں واسطے تاں انہاں دے قاتلاں دا اختیار اللہ انہاں کوں نہیں ݙتا، اپݨے کول رکھیس۔ متاں اپݨے قاتل کوں جیڑھے شربت پلویندے کھڑے ہن، متاں معاف کر ݙیون۔ اوں سودا چا کیتا ہے، اوں آکھیا باقی خدائی دا حساب کتاب تہاݙے ہتھیں، تہاݙے قاتل دا حساب میݙے ہتھیں۔ تہاݙے دشمناں دا حساب۔ او ہک نجف وچ کوتوال ہا، تے اوں مولا امیر المومنین دے ہک زوار کوں کٹا چا، مارا چا، زد و کوب کیتا۔ زوار آکھیا، میں مولا دا مہمان ہاں، بے وارث تاں نہ، میکوں سݙا مولا ہے، میں ونڄ کے تیکوں پٹینا۔ اوں آکھیا، ونڄ پٹ۔ ترے ݙیہاڑے پٹیندا رہیا، بددعا کریندا رہیا، مولا ایکوں برباد کر، مولا ایکوں برباد، میں تیݙا مہمان ہاں، میکوں مارے، میں مسافر ہم، میݙا اتھاں ہا کوئی نہ، تیݙے علاوہ میݙا ہے کوئی نہ۔ تریجھے ݙیہاڑے مولا خواب وچ زیارت کرائی، مولا فرمایا، میں ایکوں برباد کر چھوڑاں ہا، ایندا ہک میݙے تے احسان ودے۔ کیڑھا احسان ودے؟ مولا فرمایا، ہک ݙیہاڑے ویندا پیا ہائی بغداد آلے پاسے، تے میݙی ذری تے دید پئی آسی قبر تے، تے ہک واری گھوڑے توں لہہ کے ایں میکوں ہک سلام کیتا ہا۔ ایں میکوں ہک، میں ایندا حساب کتاب میدان قیامت وچ پورا کر ݙیساں، لہذا اوں ہک سلام دی وجہ توں میں ایکوں برباد نہیں کر سکدا۔ تھک تو نہیں پئے میرے صاحبان؟ حضرت ابراہیم کوں ملکوت دی سیر کرائی ڳئی۔ ملکوت، وکذالک نری ابراہیم ملکوت السماوات والارض ولیکونن من الموقنین۔ تاکہ اس کے یقین میں اضافہ ہو، ہم نے اسے ملکوت کی سیر کرائی۔ تو حضرت ابراہیم ہک جاہ تے ݙٹھا بھئی کوئی گناہ پئے کریندن، بددعا کیتی، ہلاک تھی ڳئے۔ میرا خیال ہے زیادہ پڑھ ڳئے ہیں یار، چھوڑو۔ بددعا کیتی، ہلاک ہو ڳئے۔ ݙوجھی جاہ تے ٻئے گناہ پئے کریندن، بددعا کیتی، ہلاک ہو ڳئے۔ تریجھی جاہ تے بددعا کیتی، ہلاک ہو ڳئے۔ چوتھی جاہ تے کوئی جوڑا گناہ پیا کریندا، ابراہیم بددعا کیتی۔ جیلے ہݨ بددعا کیتی سی نا، حجاب قدرت زلزلہ آئے۔ ابراہیم، توں میݙی سلطنت اچ میݙا شریک ہیں؟ میں تاں کݙاں دا ݙیہدا ٻیٹھاں۔ حضرت ابراہیم پچھا، پروردگار، پہلے جوڑے کوں میں بد دعا کیتی ہے، ہلاک تھی ڳئن۔ ݙوجھے کوں کیتی ہے، ہلاک تھی ڳئن۔ تریجھے کوں کیتی ہے، ہلاک تھی۔ ایہا ڈانٹ پہلے آلے ݙیویں آ چا۔ چوتھی جاہ تے کیوں ݙتی ہئی تے انہاں دی کاوڑ کیوں لڳی ہئی؟ کریندے تاں ایہی گناہ پئے ہن۔ تے انہاں کوں ہلاک کیوں نوی کیتا؟ فرمایا، ایں واسطے نمی کیتا جو ایندی نسل اچوں علی ولی اللہ پڑھݨ آلا پیدا تھیوݨا ہے۔ جیندی نسل اچوں علی پڑھݨ آلا ہووے، اوندے تے امام وقت دی تلوار نہیں چلدی۔ تے جیڑھا آپ پڑھدا ٻیٹھے، گھبرا تاں نہیں ڳئے میرے صاحبان؟ فرمایا، ابراہیم، میݙی مخلوق ترائے قسم دی ہوندی ہے۔ ہک او ہن جیڑھے اڄ گناہ پئے کرین، کل توبہ چا کرین۔ اس واسطے کہیں واسطے حکم جاری نہ کیتا کرو۔ اڄ گناہ، کئی بندے نہیں میں ݙٹھے آ، گناہ اچ ٻݙے ہوئے، تبدیل جو تھینن۔ کیوں سئیں؟ ہر شے چھوڑ نہیں ݙیندے۔ کیڑے ٹھیک تھی آنن، نشئی ہونن، شرابی ہونن، بھکا سٹینن۔ اس توں بعد انہاں جیہاں نیک کوئی نہیں ہوندا۔ اس واسطے مومن دا احترام کیتا کر۔ تیݙے واسطے حکم ہی میں ہے۔ علی کے حبدار سے پیار کر، چاہے وہ گنہگار کیوں نہیں۔ علی کے دشمن کو دشمن بنائے رکھ، چاہے وہ تہجد گزار کیوں نہیں۔ ترے قسم دے میݙے بندے ہونن گنہگار، کئی او ہونن جیڑھے اڄ گناہ پئے کرینن، کل توبہ چا کریسن۔ کئی او ہونن جیڑھے چلو گنہگار حالت اچ مر ویندن، انہاں دی نسل اچوں کوئی ایسا آندا ہے جیڑھا اتنی تسبیح پڑھدے جو اوں تسبیح تے ذکر دی وجہ توں میں انہاں دے والدین دے گناہ معاف کر ݙینداں۔ کئی او ہونن جنہاں دے بارے میکوں اختیار ہے میں معاف کراں۔ ایندے واسطے آیت ہی ہے نا، ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ اور اس آیت دی تفسیر اچ معصوم پئے فرمینن کہ علی کی ولایت کا انکار ناقابل معافی جرم ہے۔ اس کے علاوہ جتنے گناہ ہوں گے، اللہ کی مرضی، وہ معاف کرے یا نہ کرے۔ سمجھ آ رہی ہے میری گفتگو دی؟ وت بندے ساکوں آہدن، سئیں انہاں دے، او سئیں اے صرف علی علی کرینن۔ صرف طعنہ ݙیندن نا۔ ہیں بھائی را؟ اکثر رہندے نہیں؟ اے جنہاں کوں وݙیاں ماݨ ہن اپݨیاں نمازاں تے تے روزاں تے، علی علی کرینن تے علی علی کر کے جنت لڳے ویسن۔ ہاں ویسن، جے منہ چوں علی نکل پیا تاں۔ میں ٻیٹھا آہداں ویسن۔ قرآن گھناں میں لکھ ݙیساں۔ ویسن۔ شرط اے ہے جو منہ چوں، تے منہ چوں اتھاں اوندے نکلسی جیندے منہ چوں اتھاں سوکھا نکلدا ہا۔ او یار، مومن جیݙا وݙا گنہگار ہووے، شیطان توں وݙا گنہگار ہے۔ شیطان، مرید ہن، شیطان چھڑا گنہگار نہیں، گناہ گر ہے۔ گناہ گار تے گناہ گر اچ فرق ہے۔ گناہگار او ہوندا ہے جیڑھا آپ کریندے، گناہ گر او ہوندا ہے جیڑھا ٻئے کول ہی کرویندے۔ ایویں ہے نا؟ کئی دفعہ سݨدے نے بندے آہدن، یار شیطان فلانے تے غالب آ ڳئے۔ ٹھیک ہے؟ گناہ گر ہے، شیطان پیا آہدے، ملو ݙیکھ، میݙے مولا دے ناں دی توہین کرݨ آلا فلانے گنہگار ہن تے علی علی کر کے جنت لڳے ویسن، ویسن۔ علی علی کرݨ آلے نہ ویسن تاں وت ٻیا کون ویسی؟ شیطان ہک ݙینہہ پیا آکھے امیر کائنات کوں، کوئی لطف آندا پیا ہووے تہاݙی زندگی ہو۔ شیطان پیا آکھے امیر کائنات کوں کہ مولا میں ہی بخشا ویساں، میکوں امید ہے، میں بخشا ویساں۔ مولا فرمایا، ملعون، تیݙے تے اللہ قیامت دی لعنت کیتی، توں بخشا ویسیں؟ آہدے ہاں بخشیساں۔ کیویں بخشیسیں؟ آہدے آسماناں تے تیݙا ہک ناں لکھا ہوئے، تے او ناں ٻیا کہیں نہیں پڑھا، میں پڑھے۔ میں قیامت آلے ݙیہاڑے اللہ کوں اوں ناں دا واسطہ ݙیساں، وت ݙیکھساں ݙیکھاں چھڑیندے کہ نہیں چھڑیندا۔ ہک ڳالھ کراں، شیطان عقیدے آلا یا بد عقیدہ ہے؟ بد عقیدہ ہے۔ لیکن شیطان توں ہی بھیڑا عقیدہ ہے انہاں لوگاں دا، جیڑھے آہدن علی علی کر کے جنت لڳے ویسن۔ شیطان کوں امید ہے جو علی علی کریساں۔ ہاں۔ یعنی شیطان دا یہ عقیدہ ہے بھئی قیامت آلے ݙیہاڑے علی دا واسطہ ݙیساں تاں جنت میں ہی لڳا ویساں۔ ہݨ تیݙی مرضی، اتھائیں کلپ بݨا کے اتوں ہیڈنگ ݙے ݙے بھئی غیور صابر شیطان کوں جنت بھیڄ ڳئے۔ تے بھاویں تیݙی مرضی، ڳالھ پوری سݨ۔ ڳالھ اڳاں روایت ہالے مکمل کونی تھئی۔ علی مولا ایہا ڳالھ اپݨے مولا کوں آ کیتی ہے۔ یا رسول اللہ، او مردود، ملعون، او زندیق، اے بکواس پیا کریندے جو میں قیامت آلے ݙیہاڑے اللہ کوں تیݙے ناں دا واسطہ ݙیساں، اللہ میکوں جنت بھیڄ ݙیسی۔ فرمایا، یا علی، آہدا تاں سچ پئے، جے واسطہ ݙے ݙتوس تاں جنت لڳا ہی ویسی۔ آہدا سچ پئے جو اگر واسطہ ݙے ݙتوس تاں اللہ تے واجب ہے جو تیݙا واسطہ خالی نہ ولاوے۔ لیکن قیامت آلے ݙیہاڑے اللہ اوکوں تیݙا ناں بھلا ݙیسی۔ کوئی ہاں ٹھرے وے؟ قیامت آلے ݙیہاڑے اللہ اوکوں تیݙا ناں بھلا ݙیسی، جیویں اڄ کل کئی بھلے ودن۔ شیطان ہی۔ اچھا یار، سوچو، خدا را، خدا را، خدا را، خدا را، خدا را، تہاݙی آخرت دے فائدے واسطے دنیا داؤ تے لئی وداں، رزق داؤ تے لئی وداں، زندگی داؤ تے لئی وداں، تیݙی آخرت دے فائدے واسطے۔ رسول اے ہی تاں آکھ سڳدا ہئی بھئی ایݙا وݙا گنہگار ہے، ݙیوے پیا تیݙا واسطہ، اللہ نہ منیسی۔ فرمایا، نہیں، تیݙا ناں چیسی تاں اللہ منیسی۔ اللہ جو بھلا ݙیسی۔ ایویں کئی بندے ہن جیڑھے اتھاں علی دا ناں بھلائی ودن۔ او کیویں بھلائی ودن؟ میں بغیر آیت دے حوالے دے غیور صابر ڳالھ ہی کݙاں نہیں کیتی۔ یوم یحشرہم وما یعبدون من دون اللہ، میں انہیں بھی جمع کروں گا، اللہ کو چھوڑ کر یہ جن کی عبادت کرتے رہے، میں انہیں بھی جمع کروں گا۔ میری ڳالھ ہک ذہن اچ رکھ، اگر اللہ تیکوں کوئی ڳالھ ٻئی آکھے، اللہ تیکوں کوئی ڳالھ ٻئی آکھے، میں ٻئی آکھاں، توں اللہ آلی نہ من تے میݙی من، ایندا مطلب ہے توں میݙی عبادت پیا کریندیں۔ عبادت صرف قیام، رکوع، سجدہ نہیں۔ غیر اللہ دی ڳالھ کوں منݨا، ایندا مطلب ہے کہ غیر اللہ دی عبادت ہے۔ اس واسطے سوچ سمجھ کے من۔ سوچ، تھک ڳئے ہو یار تساں، مطلب۔ سوچ سمجھ کے تسلیم کر۔ اللہ آہدے، یوم یحشرہم، میں انہیں جمع کروں گا، اللہ کو چھوڑ کے جن کی عبادت کرتے رہے، میں انہیں جمع کروں گا۔ فیقول أأنتم ضللتم عبادی ہؤلاء أم هم ضلوا السبیل، اور پھر میں کہوں گا کیا یہ میرے بندے خود علی کو چھوڑ گئے تھے یا تم نے گمراہ کیا تھا؟ قالوا سبحانک ما کان ینبغی لنا ان نتخذ من دونک من اولیاء ولکن متعتہم وآباءہم حتی نسوا الذکر وکانوا قوما بورا۔ وہ کہیں گے، پروردگار، یہ ہمارے لیے مناسب نہیں تھا کہ ہم تجھے چھوڑ کر کسی اور کو سرپرست بناتے۔ تجھے چھوڑ کر، اے جیندے بارے ودا آہدے نا، میݙے اعمال دا ذمہ وار ہے تے میکوں چھڑا گھنسی، اے سرپرستی ہے نا۔ ٻیا سرپرستی کیکوں آہدے؟ ہمارے لیے یہ مناسب نہیں تھا کہ ہم تجھے چھوڑ کر کسی اور کو سرپرست بناتے، ولکن متعتہم وآباءہم، یہاں تک کہ آپ نے ہمیں بھی اور ہمارے آباء و اجداد کو دنیا کا اتنا فائدہ دیا، حتی نسوا الذکر، یہاں تک کہ ہم ذکر کو بھول گئے۔ شیطان کوں بھلا ݙیسی، بولو ݙیکھیں بھائی، شیطان کوں بھلا ݙیسی۔ تے جیڑھے شیطان دے چیلے ہن، او اتھائیں بھل ڳئے ہن۔ ہاں ہاں، چیلے ہن نا، شیطان دی ذریت ہے۔ تیکوں ڳالھیں جے نہیں پچدیاں، مت قرآن تے ہی پابندی لوا۔ میں آپ پڑھدا یار، پڑھدا تاں قرآن اچوں ہاں۔ میں ہݨے تیکوں قرآن اچوں شیطان دی اولاد ثابت کر ݙینا۔ اللہ دے فسجدوا، ساراں سجدہ کیتا آدم کوں، الا ابلیس، سوائے ابلیس دے۔ کان من الجن، وہ جنوں میں سے تھا۔ ففسق عن امر ربہ، اس نے اپنے رب کے فرمان کی نافرمانی کی۔ اڳوں اللہ تیݙے نال مخاطب ہے، افتتخذونہ وذریتہ اولیاء من دونی، کیا تم مجھے چھوڑ کر شیطان اور اس کی اولاد کو اپنا سرپرست بنا رہے ہو؟ شیطان اور اس کی اولاد کو سرپرست بنا رہے ہو۔ کیا ناں ہے وستی دا؟ اوئے وستی جوئیاں آلے ݙسو، ذریت کیکوں آہدن؟ اولاد کوں۔ اللہ شیطان دی اولاد دا ذکر کیتا ہے؟ کیتا ہے؟ اولاد تاں اوندی تھیندی ہے جیندی شادی تھیوے۔ توں میکوں کہیں ضعیف روایت اچ ݙکھا جو شیطان دی کتھائیں شادی تھئی ہووے۔ یا آپ سامݨے آ، وے ساݙے پاسے سئیں پرنی ڳیا ہئی۔ کر ڳل نا، جݙاں شیطان دی شادی نہیں تھئی، اللہ ایندی اولاد دا ذکر پیا کریندے۔ بغیر شادی دے اولاد کتھوں آ ڳئی ہے؟ ہر او بندہ شیطان دا پتر ہے جیڑھا لوکاں کوں علی دی ولایت توں رکیندا ودے۔ بہت شکریہ۔ آپ نے ہمیں اور ہمارے آباء و اجداد کو اتنا فائدہ دیا، حتی نسوا الذکر، ہم ذکر کو بھول گئے۔ ہم ذکر کو، وکانوا قوما بورا، ہم ہلاک ہونے والی قوم میں، تھوڑا بابا پچھاں تھی ٻہو، میکوں کھڑݨ تے ݙیو، مہربانی کرو کوئی۔ ہم ہلاک ہونے والی قوم میں شامل ہو گئے۔ اچھا، آؤ، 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 آؤ۔ میکوں پتہ ہے نا انہاں دیاں چلاکیاں دا۔ انہاں پتہ کیا آکھݨا ہے؟ اساں کوئی بھلے ودے ہیں علی توں؟ اساں علی علیہ السلام دا ناں کو نہیں چیندے؟ اساں نعرہ دا جواب نہیں ݙیندے؟ اساں کلمے اچ نسے پڑھدے؟ اساں اذان اچ نسے پڑھدے؟ اساں اقامت اچ نسے پڑھدے؟ اے چھڑا نماز اچ علی دا ناں نہ چاوݨ نال بندہ کوئی علی کوں بھل ڳئے؟ چا قرآن رکھ میز تے، کھول سورہ نساء۔ اللہ منافق دی نماز دا ذکر کیتے۔ آہدے وَإِذَا قَامُوا، اور جب یہ کھڑے ہوتے ہیں، إِلَى الصَّلَاةِ، نماز کے لیے، قَامُوا كُسَالَىٰ، نماز میں سستی کرتے ہیں۔ یراؤون الناس، لوگوں کو دکھلاوے کی نماز پڑھتے ہیں۔ اڳوں اللہ پیا آہدے، ولا یذکرون اللہ الا قلیلا۔ یہ منافق نماز پڑھتے ہیں، نماز میں اللہ کا ذکر نہیں کرتے۔ نماز پڑھتے ہیں، نماز میں اللہ کا ذکر، تے ذکر کون ہے؟ نماز پڑھتے ہیں، نماز میں نماز نہیں پڑھتے۔ شیطان اڳاں ونڄ بھلسی تے تیکوں او اتھائیں بھلائی کھڑے۔ بھئی اے جو علی دا ناں بھلسی، کٹھے ویسوں پئے۔ میݙا پنجواں امام آہدے، جیکوں جہنم ݙیکھݨ دا شوق ہے، میݙے ݙاݙے علی دی ولایت چھوڑ ݙے۔ وت آکھݨے سئیں عمل کوئی نی۔ اݙا توں عمل آلا، خیر العمل تاں ہے۔ گنہگار ہن تے چرسی تے بھنگی۔ میں پہلے ݙسی کھڑاں، جیݙا وݙا علی دا شیعہ گنہگار ہووے، شیطان توں وݙا تاں نہیں۔ او میں تہاݙے کوٹلے حاج شاہی غالباً اے واقعہ سݨا ہے، موسیٰ علیہ السلام دی قوم دا۔ گنہگار ترین بندہ مر ڳیا موسیٰ دی قوم وچوں۔ موسیٰ دی قوم اوندی لاش چا کے روڑی تے سٹ گھتی۔ حضرت موسیٰ کوں وحی تھئی، اٹھی، میݙا بندہ مر ڳئے۔ غسل وی آپ ݙے، کفن پوا، دفن کر۔ دفن کر، میݙا بندہ مر ڳئے۔ پروردگار، گنہگار ایݙا ہے، گنہگار ہتھ چا ڳئن۔ فرمایا، ہم جانتے ہیں اس کے گناہوں کو، لیکن نامۂ اعمال میں ایک نیکی رکھتا ہے جو گناہوں کو کھا گئی ہے۔ نامۂ اعمال میں ایک نیکی رکھتا ہے جو گناہوں کو کھا گئی ہے۔ وہ کون سی نیکی ہے؟ فرمایا، ہک ݙیہاڑے تورات ٻیٹھا پڑھدا ہاں، ہک ورقے تے آل محمد دے فضائل لکھے ہوئے ہن تے ایں ہک بوسہ چا ݙتا ہا۔ تورات ٻیٹھا پڑھدا ہا، ورقے تے آل محمد دے فضائل ہن، ایں ہک دفعہ چما ہا چا، میں اوں بوسے دی وجہ توں ایندے گناہ زندگی دے معاف کر ݙتن۔ موسیٰ دی امت دا گنہگار ترین بندہ ورقے کوں بوسہ ݙیوے، جیندے تے آل محمد دے فضائل لکھے ہوئے ہوون، اللہ زندگی دے گناہ معاف کر ݙیندا ہے۔ جہنم دے فتوے انہاں تے پیا لینے جیڑھے کتھائیں علم کوں ودے چمدے ہن۔ کتھائیں شبیہاں کوں ودے چمدے ہن، کتھائیں ذریاں کوں بوسے ودے ݙیندے ہن۔ ہولا ہتھ رکھ۔ اللہ جنت بݨائی وی علی دی محبت دی وجہ توں ہے، تے جہنم بݨایا وی علی دے بغض دی وجہ توں ہے۔ جنت جہنم دا معیار علی ہے۔ مولا تہاݙی زندگی کرے، سلامت رہو، آباد رہو۔ من ونڄو تاں فائدہ اپݨا وے۔ آ میݙا ٻچہ، مولا تیری زندگی کرے، فخر عباس قاضی۔ من ونڄو تاں فائدہ اپݨا وے۔ علی چھوڑیسو، کش کمیں نہ آسی۔ حدیث ہے نا، علی کی محبت وہ نیکی ہے جو ہو تو کوئی گناہ نقصان نہیں دیتا۔ علی کا بغض وہ برائی ہے جو ہو تو کوئی نیکی نفع نہیں دیتی۔ اللہ تہاݙی زندگی کرے، سلامت رہو۔ آل محمد دے خاندان دا واحد مقتول ہے، حسین دا وکیل، جیکوں عورتاں ہی مارے، جیکوں کوفے دیاں عورتاں ہی مارے، جیکوں ٻالیں ہی مارے۔ دھوکے نال گرفتار کیتا نے، ہتھ حسین دے وکیل دے اڳاں تے ٻنھ چھوڑے نے۔ دربار آلے پاسے گھدی ویندن۔ توبہ ودی آہدی ہے، میݙا مہمان، تیں تاں کھادا ہی کجھ نہیں۔ پیتا کجھ نوی، کوئی حکم کر۔ سید آہدے پھردی ایں تاں پاݨی لے آ۔ بستی جوئی آلے پاݨی لے آئی۔ سرکار ایویں گھدا ہے، گھدا کیا، ہتھ ٻدھے ہوئے ہن، ایں رکھا ہے۔ سرکار صرف لب لائن۔ اور لب وی اندر پاݨی دے نھیں لائے، برتن دے ٻاہروں لائے نے۔ فرمانے نے نشانی ہو ڳئی، پیوݨا میں کوئی نہیں۔ تاں آہدی ہے کیوں نہیں پیندا؟ سید آہدے ڳلیاں اچ ڳول، میݙی جوڑی لبھ پووی تاں پاݨی پلاویں۔ ایہ لڳے ہوئے نشان ݙکھاویں، آکھیں بابے پی چھوڑا ہے۔ بڑی روحانیت ہے بھئی مجلس۔ مسجد وچ ٻیٹھے رسول، بندے سوال کیتے، اللہ دا نبی، ڈھیر غریب کون ہوندا ہے؟ سید آہدے جیندیاں دھیاں ڈھیر ہوون۔ بندے ݙوجھا سوال کیتا، ڈھیر مجبور کون ہوندا ہے؟ سید آہدے جیندے ہتھ ٻدھے ہوئے ہوون، کوئی تماچا مارے۔ ہتھ ٻدھے ہوئے ہن، جیڑھا سامݨے آندا ہے۔ ظلم کرینن، مسلم کئی جھلن، کہیں تماچے دی پرواہ نہیں کیتی۔ ہک کمینہ دربار دے کونے چوں نچدا ہویا ہے۔ انہاں تماچا مارے، نہ تازیانہ مارے۔ 10 قدماں دے فاصلے تے کھڑ کے بکواس ایہو جئی کیتی سی، مسلم دیواراں نال ٹکراں مارین۔ اے ظالم دا ٻچہ آہدے ٻہوں لکیندا رہیں، تیݙی جوڑی تاں پکڑی ڳئی ہے۔ سید آہدے میں سمجھا ہا ماں کوں مل پوساں۔ آکھو تاں میں ہک بزرگاں دا بند پڑھ چھوڑاں۔ اے آہدن اتے لے جاؤ۔ ہتھ پچھاں تے، تریجھی منزل، جھکی ہوئی گردن، جلاد تلوار مارے۔ منت کریناں، اوئیں تیݙے رسول دی حدیث ہے، فرمینن، ہسو تھوڑا، رووو زیادہ۔ تیݙی منت کریناں، کݙاں ہسݨا ہووی، روندے بندے دے سامݨے نہ پیا ہسیں۔ بسم اللہ دا ثواب ہووے۔ مورخ آل محمد قبلہ کلو صاحب، او فرمینن، مسلم اتے آ کے ݙٹھا ہے، یکا کوفہ ہسدا کھڑا ہے۔ سید آہدے قوم رذیل، او سوالی ہے تہاݙا لحظے دا مہمان۔ جے پھردے ہو تساں میں بے کس تے، کرو آخری احسان۔ سید آہدے تساں جو آہدے ہو جوڑی پکڑی ڳئی ہے، دیوار تے متھا مار کے آہدے ہک وار ملاؤ۔ سید آہدے غازی خیمے لاؤ، میݙیاں بھݨینجیاں کوں سݙ آ، صدقے تھی پواں۔ حسین بھݨینجیاں کوں سݙائے، یتیم بھݨینجیاں کوں۔ اے پیارا رشتہ ہوندا ہے نا، بھݨینجا، بھݨینجا بھݨینجی والا رشتہ، اے بھتریجے بھتریجی توں ہی زیادہ پیارا ہوندا ہے۔ حسین زانو دراز کیتے۔ او اولاد والے، اڳے جݙاں حسین بھݨینجیاں کوں ٻلہاوے ہا، روبرو ٻلہیندا ہئی، آمنے سامنے۔ اڄ روبرو نہیں، بھݨینجیاں دا منہ پراں کیتس۔ وݙی بھݨینجی سڄے زانو تے، چھوٹی کھٻے زانو تے۔ ایویں سر تے ہتھ ٻیٹھا پھرے۔ چھوٹی وݙی دو ݙیکھ کے آہدی، اڄ ماما ایویں پیار ٻیٹھا کریندا ہے جیویں مدینے یتیماں نال کریندا۔ ایویں پیراں تے ہتھ رکھ کے آہدی، ماما سچ ݙسا، اساں لٹیاں تاں نئیں ڳئیاں؟ سید آہدے ہائے او، میݙا تسا وکیل۔ حسین اشارہ کیتے، غازی، او یمنی دراں آلا جوڑا ݙے۔ در گھدے نیس، پویندا ٻیٹھے، آہدا ٻیٹھے، شالا کوئی نہ لہاوے۔ حسین مشعل راہ ہے، حسین نمونہ عمل ہے۔ مسلم دیاں دھیاں کوں در پوا کے حسین زمانے کوں ݙسائے، کوئی یتیم تھیوے تاں در پویندے رہندن۔ ہائے، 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 ہائے۔ ایہا تاں ہے جیڑھی ہاں چوں نکلی ہے۔ پویندے رہندن، چھکیندے نہیں رہندے۔ میݙے اپݨے رووݨ واسطے اڳلے لفظ ہن، مینوں بڑے پسند ہن۔ قبلہ آغا علی حسین صاحب کول میں سݨن، انہاں فرمائے جو میں وݙے آغا حسین کول سݨن۔ جھولی چ ٻیٹھیاں ہن۔ آغا حسین مرحوم پڑھدا ہئی جو خیمہ دے دروازے چوں معصومہ داخل تھیوݨ لڳی ہے، مامے دی جھولی چوں اٹھݨ پئے ڳئی ہے۔ سید آہدے، کنوں ویندی او؟ آہدین، ماما مالک آ ڳئی ہے۔ او ساݙے ٻلہاوݨ آلا مارا ڳئے۔ یار روندے ہو تاں ہتھ رکھا کرو نا ماتم واسطے۔ 12 محرم، سجاد ماواں نال لا کے کوفے آئے۔ مسلم دا سر دروازے تے لٹکا ہوئے۔ 17 قدم اٹھ دور آئن جو تریجھے محمل اچوں مسلم دیاں دھیاں لہݨ پئے ڳئین۔ آہدین، سجاد، ساکوں بابے دی خوشبو۔ مسلم دے سر دروازہ چھوڑائے، نہ دھیاں دو ڳئے، ہتھ کھول، ہتھ کھول جیڑھے ماتمی ٻیٹھے ہو، نہ حرم دو ڳئے، اتھائیں لڳا ہے جتھاں سجاد رات کھڑا روندا ہے۔ بھتریجے دی اکھ اچ اکھ پا کے آہدے، ہکی ڳل دا جواب ݙے، کیوں گھن آئے ماواں بازار دے وچ، میکوں ݙس توں دین دا ہادی مک نسل ویندی آ۔